आगाज फरमाएं। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي جعل في السماء بروجا अल्लाह अकबर सुभान अल्लाह وجعل فيها سراجا وقمرا منيرا सुभान अल्लाह माशाअल्लाह। تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا अल्लाह अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। وجعل فيها سراجا وقمرا منيرا सुभान अल्लाह माशाअल्लाह। وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد अल्लाह अकबर خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا सुभान अल्लाह सुभान अल्लाह। وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا अल्लाह अल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون अल्लाह अल्लाह माशाअल्लाह। وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما अल्लाह अकबर والذين يبيتون لربهم سجدا وقياما सुभान अल्लाह صدق الله العظيم